دوستان عزیز توجه میکنیم اکنون با رقابت خیلی جالب با نیروسنجی باز پهلوانان خیلی محبوب که یکی از جمهوری تاجیکستان خواجه‌زاده بهروز این عضو منتخب جودوی کشور با خیلت سفید است و پراکاپچوک این پهلوانی که البته باری اول نیست که با نمایندگی تاجیکستان نیرو میسنجد. این مراتب هم یک حرکت سمت و یک کوشش خیلی جالب بود دیدنی. ابتدا پراکاپچوک بود و بعدا هم خواجه‌زاده بهروز توانست که در یک فاصله خیلی کوتاه هم مقابل عمل حریف یک لحظه دیگر را هم بهتر انجام دهد، اما برای امتیاز آن سازگار نبود. براستی حالا پهلوان ما باز هم داشتن دست چپ را مد اول میگذارد و اکنون به دست راست هم بیشتر توجه میکند که سری و سین را دقیق دارد و اصلا در چنین حالت ها خواجه‌زاده سه عامل را هدف استفاده قرار میدهد. هنگامی که سری و سین را میدارد یا با همان اصطلاح سری کتفی که با اصطلاح سکروتکا و بعدا هم یک حرکت دیگر دارد که حالا که بیرونه را هم بس توسط سری زانو بسیار هم غیر چشم داشت خوب استفاده میکند. الان نماینده تاجیکستان اندکی فعالتر شد، اما باید فارغ نباشد که حریفی او در عملهای پرتری خیلی هم تجربه غنی دارد. پراکاپچوک و اصلا همین دسته قوی و منتخبی فدراسیون روسیه، چون گفتیم در گزارش های قبلی که در حالت های پرتری خیلی هم نتیجه های شایان را به دست آوردند. در اونیورسیاد دانشجویان این پهلوان فدراسیون روسیه 4 ایون سال 2019 مدال طلا را به دست آورده است. این بهترین نتیجه برای این پهلوان در سال سپری گشته محسوب می‌یابد و به دستاوردهای قبلیش هم اگر نظر افکنیم در مسابقه گرند سلم هم مارت سال گذشته در یکاترینبورگ جای سوم را اشغال کرد و در چمپیونات کشادی اروپا فوریه سال 2019 در فینال مغلوب شده بود و مقام دوم به دست آورد. خواجه‌زاده یک حرکت دیگر را هم اینجا باز هم جالب‌تر کرد. بسیار هم به حالت تخته پوش نگاه داشتن حریف امکان پذیر هست، اما این حالت باز پراکاپچوک از این ورطه مشکلی به آسانی رها یافت. سپتامبر سال 2019 خواجه‌زاده بهروز واقعا هم در مرحله نهایی مسابقه گراند پری شرکت ورزید و در همون 3 ثانیه آخرین مدال طلا را از دست داد و برنده مقام دوم مدال نقره شده بود. اما در چمپیونات جهان اگر با اوگوست سال 2019 نظر افکنیم برای مدال برنجی هم مبارزه بود، جای افتخاری را به دست نآورد. گراند سلم این جایزه ارزنده است. حالا وضعیت رو باز هم مرکب‌تر میکند پراکاپچوک، یعنی باز خواجه‌زاده در این مورد باید زود رها یابد وگرنه در این مورد هم باز بهتر شد. خیلی هم جالب خواجه‌زاده از این حالت رها یافت خوشبختانه. 3 دقیقه هر دو نیرو سنجیده ایستادند. اکنون اندک باز هم پیصفی هستند با عضو منتخب جودوی میهن و جایزه سوم مدال برنجی در گراند سلم یکاترینبورگ مارت سال 2019 یکی از صحیفه ها و دستاوردهای عالی پهلوان ما محسوب می‌یابد. پراکاپچوک اینجا اندکی نه آسیب هم ندیده است، اما داور اشاره میکند که بینیش مبادا خونشوار نباشد. رقابت ادامه می‌یابد. دقیقه آخرین نیروسنجی پهلوانی تاجیک خواجه‌زاده بهروز با همراهی پراکاپچوک. باز هم یک هرا و
назари ҳаракати хеле хубу хеле самаровар, аммо ин вазъият ро ҳам хоҷазода бояд хуб эҳсос кунад ки аз ин ҳолати мушкил раҳо ёбода ба канори чап. акнун ҳам он фурсате ки хеле ҳам барои Прокопчук созгор буд ки ба тахтапуш паҳлавони моро нигаҳ дорад ва боз ҳам хушбахтона инҷо паҳлавони тоҷик аз ин ҳолат раҳо ёфт. 17 сонияи дигар бояд эҳтиёткор бошад, чунки Прокопчук дигар роҳе надорад. дар ин маврид боз ҳам таваҷҷӯҳ мекунад ки тамоми ҳаракату амали худро хуб истифода кунад. хоҷазода сонияҳои башумор боқӣ мондааст барои хотимаи ин нерӯ. санҷи 1 сонияи дигар фикр мекунам акнун ин кофист. як заминаи қавӣ ҳам хоҳад шуд барои рохат ба даври сеюми қувозмоӣ. ин шидо ҳам бояд бошад, чунки хоҷазода каме вақтро кашол доду ақибнишинӣ кард, аз гилем берун шуд. боке нест. ғалабаи аввалини паҳлавони маҳбуби кишвар хоҷазода беҳрӯзро мо табрик мегӯем. умедворем ки дар рақобате ки миёни намояндаи Канада ва қазоқистон баргузор мегардад, албатта боз ҳам варзишгари мо омодагиро беҳтар, яъне ки боз ҳам рӯҳан худро омода месозад.